با سلام و درود به پایان. این درس چهارمی آموزش سخema و کاری عملی اویدی کانتاکتورها و سخema اداره کنی محرک ها. ما در درس قبل اویدی سخema لحظوی و دویم مکمل گفته گذشته بودیم و در درس چهارم درس نوبتی ما کوشش میکنیم که یکی از بهترین سخما و سخمایی که واسه در صنعت استفاده میشود ما دیده بریم و به طور تجربوی او را عملی کنیم. این درس چهارم نام دارد راه اندازی محرک اسینخرونی سه فازه به صورت لحظوی و دویم. در درس یک و دو ما سخمای ساده ترین لحظوی و دویم ما به طور تجربوی دیده بر اومدیم و در این درس جمع این دو سخما که در بسیار موارد استفاده می شود که ما یک محرک به طور هم لحظوی و هم به طور دویم راه اندازی کنیم. به مثال در این صورتی که ما میبینیم یکی از تجهیزات ها است که ما در اینجا میبینیم که سه تگمه دارد: تگمه استارت، استاپ و اینچینگ. معنی اینچینگ انا همین لحظوی است که ما اگر تگمه استارت استاپ داشته باشیم ما به طور دائم میدونیم که محرک راه اندازی میکنیم و اینچینگ باشد به طریق لحظوی است، یک لحظه کوتاه محرک راه اندازی میکنیم. فرض کنیم ما یک تسمه داریم، یک کنویر و محصولات با واسطه همون تسمه با واسطه محرک نقل کرده می شود و در بعض موارد به ما لازم می آید که یک کمتر با سرعت فرض کنیم اگر ما تصویرش اجرا کنیم با خوبتر می شود. این اگر نوار نقاله باشد و اینجا محرک مناسب باشد و اشیا به سمت زیرین حرکت میکنه و بعضا موارد اگر ما را لازم شود که ما یک مقدار همین نوار نقاله را کنویر یک مقدار به طریق لحظوی به حرکت داریم و این چنین باز به طریق دویم که ما مثال وقتی که تگمه استارت پخش کنیم شستی استارت و این کنویر ما به حرکت دروید و این سخما یک چند گزینه یک چند وارانت های نهایت گوناگون دارد و ما سه وارانت کاملی و تطبیق شونده آن رو به طریق سخما دیده میبریم. وارانت یکم سخما ما در اینجا دیده استیم که قسمت لحظوی و قسمت دویم. ما دو تا شستی استارت استاپ داریم، یک تا برای وصل خط و یک تا دیگه برای لحظوی. ما میتوانیم که محرک با واسطه کانتاکتور K1M با واسطه S1 راه اندازی کنیم. پس از پخش S1 K1M تغذیه می شود و کانتاکت خودش وصل میکنه و با طریق دویم که این کانتاکتی بسته است K1M حالت خودش نگاه میدارد و محرک راه اندازی میشود و این تگمه از همین جهت همین تگمه نام دارد تگمه یعنی شستی دویم که دویم تا ما قطع پخش نکنیم تگمه قطع محرک ما از حرکت باز نمیموند و اینجا یک کمتر تغییر الهی وارد شده است به این تگمه لحظوی که ما در اینجا مثل تگمه پیشتره شستی پیشتره ما یک چینکه نداریم. ما در درس‌های گذشته گفتیم که این استاپ این اگر استارت باشد این استاپ است، این است استاپ. اما باید قید کنیم که چنین تگمه هم وجود دارند که به اینها میگن تگمه دو چینکه دوبل
چی старт бошад چی стоп метавонем мо дар ду ҳолатеро истифода кунем. хати кандаканда дар кадом схемае ки агар шумо дидед ки хати кандаканда аст, ин нишонгари он аст ки пайвасти механикӣ вуҷуд дорад. яъне мо пас аз пахши ҳамин тугмаи старт контакти якуми мо боз аст баста мешавад ва бастаи мо боз мешавад. ва мо мутаассифона надоштем ва худсохт ду контакта истифода кардагем. яке ин старт аст ва яке стоп ки схемаш чунин аст. мо метавонем ба воситаи мултиметр боз ҳам мукаммалтар рафти кориро назорат кунем. ин старт аст. як контакти баста дорем 11-12 ва як контакти боз 23-24. яъне 11-12 мо баста аст ва 23-24 мо кушода. пас аз пахш кардан ин баста мешавад ва бастаи мо боз. ин аз намуди тугмои старт стопи дучинака. дар асли дута якҷоя буд. мо гирифтем барои осонтар ва дар ду маврид истифода кардан мо иро дута алоҳида кардем. ва пас аз пахши тугмаи лаҳзавӣ ки муҳаррики мо аз инҷа тағзия шудааст ба тариқи доим, K1M аз инҷа манбаъ қатъ мешавад ва контактори K1M қатъ мешавад ва ҷараён аз тариқи баъд аз пахш кардани ин баста мешавад аз тариқи ана ҳамин теғаи боз ки баста шудааст ба K1M тағзия мешавад. ва мо ба тариқи лаҳзавӣ метавонем васл ва қатъа аиҷа анҷом диҳем. мо агар пахш кунем ин баста мешавад ва K1M тағзия мешавад, муҳаррик роҳандозӣ мешавад ва пас аз ҷудо кардан қатъ кардан боз қатъ мешавад. ин тугма аст тугмаи лаҳзавӣ ва ин доим. ина мо ба тариқи таҷрибавӣ мукаммалтар ва комилтар дида мебурем. бояд қайд кунем ки мутаассифона бо сабаби он ки дар аксари нармафзорҳо ҳамин нуқсони ҳамин нақша ҷой дорад. варианти якум ва дуюм, агар мо ба таври симулятсия хоҳем ки ҳамин нақшаро баррасӣ кунем, ба мо нармафзор хатогӣ иҷро мекунад ва ба тариқи доим ӯро роҳандозӣ мекунад. аз ҳамин ҷиҳат мо нармафзорро истифода накардем. мисли пештара, мисли дарсҳои гузашта, занҷири қудрат бетағйир симкашиш анҷом мешавад. бояд қайд кунам ки имрӯз мо як контакторро иваз кардагем ва контакторҳо аз якдигар ягон тафовут, ягон фарқият надоранд. ва мо аз дарси аввал гуфтем ки як таваҷҷӯҳи асосиро зоҳир кунед ба ҳарф, ба навиштаҷотҳо. дар контактори гузаштаи мо L1, L2, L3 буд контактҳои қудратӣ ва дар инҷа ҳам чунин аст. L1, L2, L3 контактҳои қудратиин ва 13-14 буд контакти ёри расон. аммо дар инҷа дар ин намуди Schneider бистяк 22 ки аз поён аст. мо ба тестро бо мебинем. контакти баста аст ва 13-14 контакти боз аст. яъне мо таҳрик кунем агар контактро, контакт тағйири вазъият кард. ба ҳамин шакл шумо тамоми контакти контакторҳоро тафтиш карда метавонед. ё ки дари 13-14
کار نکرده است. این نشونه هایی که کانتکت ما کار نکرده است. در این کانتکتر باشد یا کانتکتر قوابیش هم میبینیم یا هم کانتکت بازم کانتکتی یا رسونش کار نکرده. در این کانتکتر L1, L2, L3 L2, L1, L2, L3 T1, T2, T3 یا که R, S, T, U, V, W در این کانتکتر باز مکملتر نشان داده شده است. این کانتکت و این چنین باز 43, 44, 31, 32, 43, 44 NO یعنی بیرون NO اگر کانتکتر ما کار کند ما میتوانیم مشاهده کنیم کانتکت باز است یعنی درست پس از تحریک بسته شد و این بسته است پس از تحریک باز شد و این چنین سیم پیچ I1 I2 داری باشد سیم پیچ I1 I2 داریم سیم پیچش همینجا قدر نمایان نیست اما I1 I2 همینجاست. ما امروز تجربه را با این کانتکتر کلان به طور کامل انجام میدهیم. میگذاریم قسم سیم کشی زنجیری خودرا سه فازه منبع سه فازه ما قابل ذکر است که ما در درس‌های گذشته گفتیم که ما منبع سه فازه اصلی نداریم و به طور ایدئالی تخیلی منبع 24 استفاده کرده بودیم اما امروز ما شرایط فراهم آمد که ما چراغ‌های 230 ولت دسترس کردیم و همچون منبع تجربوی سه فازه ما با استفاده کردگیم 220 ولت یعنی از اینجا منبع ما آمد باز پریمیچکا شد به اینجا و ما با همین منبع چراغ در میگیرونیم و نتیجه را مشاهده میکنیم. L1 رنگ بهترش رنگ برنگ اجرا کنیم. L1 با L2 و بعدش L3 خب قسم تمام و از کانتکتر برآمد کرگی
با UVW. اما ما با جای محرک ما یک چراغ 230 ولت استفاده میکنیم. همچون نمونه برای مشاهده. یک نقل استفاده نمیکنیم. یک بار میسنجیم. اگر کانتاکت ریموت تحریک شود یعنی درست. زنجیر قدرتی کاملا درست است. قسمی قدرتی کاملا انجام شد. میگذاریم با واریانت یکم، سیمکشی واریانت یکم. ما گفتیم که سیمکشی کاملا از روی رقم ها انجام میدیم. منبع یک فضا محافظه که ما برآمد طبقی رقم هایی از د از محافظه برآمد با رقمی 2 با یکی استاپ کم یک. این ما استاپ استفاده کردیم. الهیده یک چینک است. از محافظه برای منبع حتما باید خاموش باشه. این فاز است. رقمی یک با شستی استوب با درآمد رقم یک است. پیشنهاد میکنم که همه وقت درآمد و برآمدی کانتاکتور را حتما به نظر گیرید. اکثرا خطاگی‌هایی که با وجود میاد در خدی درآمد و برآمد است. اینجا من خطا کردم. رقمی 2 بود طبق نقشه با رقمی 1 درآمدی استاپ. ما این درسی چهارم به خاطر اون سه واریانت گرفتیم که یکی از درسی است که در صنعت و سه استفاده می شود و این سخیمه برای ما خیلی هم لازم است. و از اینجا برآمد ما گفتیم که سیمکشی را طبق مسیر رو انجام میدیم. یک مسیر را کاملا انجام میدیم. این بود مسیر یکم، این مسیر دوم و این مسیر سه. از استاپ آمد با استارت. ما یک استارت دیگه کانتاکت باز داریم. فقط این قسمش استفاده نمیکنیم. یک قسمتش که کانتاکتی ما بسته است اینو است و تحریک میشه. از برآمد از د با سه طبق نقشه باز رقم 2 با 3.
аз рақами 2 ба 3 баъд даромади старт. ваз баромади старт ин старти доим аст. омад ба А1, яъне аз рақами 4 тибқи нақша омад ба симпеч А1. чор ба А1 контакт А1 А1 аввалин масир комилан анҷом шуд. дуюм масир, яъне мо аз инҷа якта ноқил дорем. ноқили мо ҳаст ҳамин ноқил. мо метавонем аз баромади қат, аз баромад аз рақами 2 ё ки аз даромади васл ягон фарқият надорад, ё аз иҷа ё аз иҷа. мо мегирем аз баромади қат ё ки аз даромади васл. ба фикрам беҳтара ки рақами чанд аст? рақами 3 аст даромадаш. рақами 3 омад ба рақами 11. мо гуфтем ки шастии мо старти мо и дачинака аст ки омад ба рақами 11. тиғаи басташ, яъне рақами 11. аввал аз ин тараф бурем. аз 3 яъне мо гуфтем ки ё аз инҷа ё аз 3 ё ки аз 2 ки як ноқил ба инҷа васла иттисол шудагӣ аст. ё аз инҷа пайваст ким ё аз инҷа ягон фарқият надорад. ба рақами 11 қобили зикр аст ки мо дар масири дуюм қарор дорем. ваз 12 омад ба 13 К1М. як ноқили дигар аз 12 баромади шасти лаҳзавии мо инчинги мо омад ба 13 К1М. ба 13 К1М. ин аз 12 баромад омад ба 13 дар контакти мо 13 14 боло. ана ҳамин мо ба тестер дидем ки дар ҳақиқат контакти боз аст. и 13 масири дуюмам қариб комилан анҷом шуд. ваз баромади К1М омад. бояд бо қайд кунем ки инҷа якта ноқил аст. 14 омадааст ба баромади
یعنی از برآمدی کانتاکت از اینجا از اینجا میبروید طبق نقشه میبیاد با برآمدی استارت دویم و ما میدونیم که برآمدی استارت در درس گذشته گفتیم که وصل است با یک ما چی را در این نقطه یا که با این نقطه اتصال کنیم یگون فرقیت ندارد و اکثرا موارد از حسابی که نزدیک است یعنی برآمد همین 14 نزدیک است با یک ما با یک وصلش میکنیم و بهترین واریانت است یعنی 14 با رقم 4 نیو با رقم با یک وصلش میکنیم بهتر میشه اینجا 14 آمد و یک یعنی دو تراجعه میکنیم بهترش